كن نتخيل فاطمة ممددة قبالنا يا من يا من يا ممددة وتستهد تقول آخ، ممددة وتستهد تقول آخ، ليداتها صغار ما تريد تحرق قلوبهم. النشر والتوزيع حيدر الرباعي. وهي بطبيعة الحال ما تقدر تتنفس. دول الرواة يقولون ويحكي انها كلما تنفست تألمت. عليك وعلى امك الزهراء يوجع النفس فاطمة، يوجع النفس فاطمة. صلى الله عليك يا ما يا ما يا الأم عندنا خلي يقول أم الليلة ميتة، تكون هيك يصور وحتى واحد يخابرك ويقول لك أمك ماتت الليلة. إيه. يا ما بلصت شوية شوية 10 دقائق مو أكثر، 10 دقائق موت أمك 10 دقائق مو أكثر. صلى الله يقدر واحد يقدر واحد تروح تلحق على شيلتها على عصابتها. صلى الله عليك يا من رد ضلعها كصدر الحسين. النوبة علي بن ابي طالب يقول من حرقة بيتي دخلت الى الدار وشممت رائحة حرق شعرها. جاهم هجمة و3000 مقاتل حرقوا بيت علي كله، مو عبالك حرقوا الباب وهي حتى وصل المسمار الى يافوخ المحسن. اخ انا احكي على امي والله ان شاء الله تموتين على مود نعرف شنو طعم فقد فاطمه. والمؤجر ليس كالثقلة. اتمنى تنقدوني او ما تنقدوني، خلينا نبكي على فاطمه كان مهمتنا. شيعوها بالليل، لا جا واحد وسير عليهم وقال لهم قواكم الله. ما ادري محمد ما ادري ايش عندهم وي الليل. ايش عندهم وي الليل ما ادري. وبعد مقتل رسول الله، هذا الصادق يقول مرضت جدتي فاطمة فنحل جسمها خيال، اي نحل جسمها حتى صارت كالخيال. حتى اكو ارباب 10 ايام ما طولت اكو مقاتل تقول ايه. اخ المشكلة اللي بينا لمن واحد يذكرنا يلا نبج عليهم. مقابله وليداتها وتوزع، هسه اللي يموت يوزع مبلغ، يوزع عريس، يوزع يقول مطلوب. قعدت هاي الفقيرة زينب يمها، اي قعدت يمها وقالت لها هذا جفن لاخوك الحسن وهذا جفن لابوك علي وهذا جفن الك. كان زينب تقول لها وهذا المقرود ما اريد. كان هذا المقرود مثلا ما له والي. هي السالفة ام حسن، هي السالفة ترى كلها كربلة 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 خلصت الزلم. والله خل نشوف زينب من طعايا، من طلعنا عشمها وهي صغيرونة ومدللة. ايش قالت بالله زينب؟ رفعت ايدها الصغيرونة، يما يما يما، ادقلها يما عد من البات هنا يا الحملات. يما عد من البات، عد من البات هنا يا الحملات.